السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، جیندے رہو، اللہ پاک خیر کرے۔ دوستو، اڄ میں ٻیٹھا ہاں گھر تے عید دا ݙوجھا ݙیہاڑا ہئی، چھٹی ہئی۔ چلو میں آکھیا ونڄ کے ݙیکھ آؤں اپݨے رقبے دے وچ کݨک دا حال احوال، کیا پوزیشن ہے گندم دی۔ تے الحمدللہ کݨک پکی تاں بالکل فل کھڑی ہے، لیکن اے جیڑھی بارش تے اندھاری پچھلے ݙیہاڑاں وچ آئی ہے، اوندے نال نقصان ڈھیر سارا تھئے۔ اے ساری انہاں پلاٹاں دے وچ کݨک ساری ڈھہہ ڳئی ہے۔ ہݨ اتھاں ریپر والے کوں آکھیے سے بھئی اتھاں کٹائی کر، او آہدے کائنا، میݙے کولوں کٹائی نہیں تھیندی۔ اتھاں اگر کٹائی تھیسی تاں ہتھ والے بندے کٹائی کریسن، کیوں جو ریپر نال اے نقصان تھیسی۔ اے ڈھیر سارا ایندے وچ جیڑھے سٹے تلے ڈھٹھے پئے کݨک، اے سٹا ختم تھیا ویسی تے سارا اے نقصان تھیسی۔ چلو میں آکھیا ونڄ کے نا ݙیکھوں ہی چا تے، اے چلو ویڈیو بݨا کے اپݨے دوستاں نال یوٹیوب تے شیئر ہی کروں چا۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، جیندے رہو۔ باقی الحمدللہ اونویں کݨک تاں ٹھیک ہے، پک شک وی ٹھیک ہے، سارا سٹا وی سوہݨا ہے، لیکن ایہو جیڑھی ڈھہہ ڳئی ہے نا، ہݨ ایندی کٹائی دا مسئلہ بݨدا پئے۔ تے کٹائی واسطے ریپر دے نال نہیں کٹائی تھیندی، اے ہتھ نال کٹائی تھیسی۔ کوئی لیبر او اگر ہتھ نال کٹ ݙیوے تاں اوندی مہربانی ہوسی، اللہ خیر کرے۔ چلو اللہ تعالیٰ کرم کریسی، ہݨ کٹاوݨی تاں ہے، چھٹی جو کھڑے ہیں، خرچہ جو کیتا سے۔ چلو ہݨ کنجاوݨی تاں ہے، اللہ کرم کریسی، اللہ کریسی کوئی نہ کوئی نظام بݨ ہی ویسی۔ تے اے ہے، اے ہݨ تساں ݙیہدے پئے وے ساری کݨک ڈھہہ ڳئی۔ اے پلاٹاں دے وچ نا ڈھہہ ڳئی اکثرا کݨک۔ تے اتھاں ہݨ ریپر دا کم کائنی۔ چلو آؤ تہاکوں میں مزید اڳاں ہی ݙکھاؤں چا، اڳاں کیا پوزیشن ہے کݨک۔ باقی کجھ اتے جیڑھا نا دڑا ہئی ٹبہ، اوندے اتے کھڑی کݨک ہئی، او اللہ کیتا ہے، او ریپر نال کٹائی تھئی ہے، او ریپر دے نال اوندی کٹائی وی تھی ڳئی، او ٻنھیچ وی ڳئی ہے۔ جتھاں ریپر چل سڳدی ہے تاں انہاں لیبر والے ریپر چلائی ہے، اتھاں ریپر نال کٹی نے، ٻنھی نے، او وی تہاکوں ݙکھیندے ہیں چا، تے اے ہی تہاکوں ݙکھاؤں تے جیڑھی ڈھٹھی۔ ٹھیک ہے دوستو، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اگر اے تہاکوں میݙی ویڈیو پسند آوے تاں ایکوں تساں سبسکرائب کریسو میݙے چینل کوں، تے میݙی ویڈیو کوں لائک we ضرور کریسو۔ اے آؤ، اے ݙکھیندا پئے، اے ݙیہدے پئے وے، اے ساری ڈھٹھی پئی کݨک پکی فل کھڑی ہے، بالکل پک ڳئی ہے، داݨا وی ایندا بالکل پک ڳئی ہے۔ اے تہاکوں ݙکھاواں۔ اے ݙیہدے پئے وے۔ اے بالکل، بالکل پک ڳئی ہے، داݨا وی پکا کھڑا ہے۔ تے سارا نظام اوکے ہے، باقی اللہ تعالیٰ خیر کرے۔ اللہ کرے انشاءاللہ اے کٹیچ ہی ویسی، کنجیچ ہی ویسی۔ اے تہاکوں مزید ݙکھاؤں، اے ݙیہدے پئے وے۔ اے اتے جیڑھی ہے نا دڑے دے اتے کݨک، او ڈھٹھی ہوئی کائنا ہئی، تاں او ریپر دے نال کٹائی تھی ڳئی ہے، او کنجیچ وی ڳئی ہے ریپر دے نال۔ ہاں، وعلیکم السلام، کݙے ویندے پئے وے؟ ہیں؟ واہ بھئی واہ، سکول ڳئے آوے ہوئے؟ چھٹن سکول؟ واہ بھئی واہ۔ اے ݙیہدے پئے وے دوستو، اے جیڑھی دڑے والی کݨک ہئی نا، اے بالکل کٹیچ ڳئی ہے، ایندے او گݙے ٻنھیچ ڳئن، سارا کم اوکے ہے۔ تے بس وت ہݨ اللہ پاک کرم کرے، اللہ تعالیٰ خیر کرے۔ ٹھیک ہے دوستو، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ بس اے ویڈیو بݨا کے تہاݙے کن یوٹیوب تے شیئر کریندے پئے ہیں۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے تاں ایکوں ضرور لائک کریسو، ساݙے چینل کوں وی سبسکرائب کریسو۔ ٹھیک ہے، مہربانی، اللہ حافظ۔